Amen.
مانگتی ہے، مریضِ گناہِ شفا مانگتی ہے، نہیں مانگتے ہم اکیلے ہی تجھ سے، شہنشاہ ولی انبیاء مانگتی ہے، خار ہے بدکر ہے ڈوبے ہوئے کچھ بھی ہے مولا تیرے محبوب کی امت سے ہے، یا اللہ پاک تیرے پاک نام دا واسطہ لے کے، تیرے محبوب دا واسطہ لے کے، اور اپنے شیخ کامل دا واسطہ لے کے، یا اللہ پاک تیری بارگاہ وچ حاضر ہاں، یا اللہ پاک ساڈے سارے کبیرہ گناہ معاف کیتے جان، بنا کن پھر نتیجہ، یا اللہ پاک بے نماز نماز بے ذکر اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد، صلاة بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك على الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير، يا الله يا رحمن يا رحيم يا أرحم الراحمين، وصلى الله على حبيبه محمد وآله وأصحابه أجمعين، برحمتك يا أرحم الراحمين.